Welcome ہو ڳیا ساݙی یوٹیوب لائیو تے۔ کتواں ݙینہہ اساں بالکل لائیو کینسے، تریجھا چوتھا ݙینہہ ہے۔ تاں ول دوستیں نال گپ شپ لا گھنوں۔ آ ونڄو، آ ونڄو، ہک ہک کر تے آ ونڄو۔ ہک نگی نہ ویجو۔ اڄ میں اے ٻئے آئی فون تے ویڈیو، آئی فون تے لائیو کائنی چلی ٻیٹھا۔ اڄ اے ٻئے ݙوجھے موبائل تے لائیو چلی ٻیٹھا۔ آواز صحیح آندی پئی ہے، ݙسیسو سارے دوست۔ آوݨ تے تھوڑا ٹائم لڳسی کہ دوست حسن سئیں، غلام نبی صاحب آ ڳئے میݙے ٻہوں پیارے سوتر غلام نبی خان سندیلہ صاحب۔ سوتر کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سا ٹھیک ہے سوتر؟ امان کنے ݙیہدے ٻیٹھے وے، تہاݙے محبتاں، تہاݙی زندگی دی خیر ہووے۔ ݙیسو حال، ٹھیک ہو، خوش ہو؟ کم شم لڳا پئے؟ لکھ سڳدو کائنا؟ یا ایویں سݨ سڳدو یا دل شل بھیج سڳدو، ݙسائے ولا۔ کمنٹ کریسو۔ الحمدللہ، خیر ہووی سوتر۔ تیݙی زندگی دی خیر ہووے۔ غلام نبی خان۔ ویلکم ہو ڳیا، welcome. Live کوں لائک کر ݙیسو، کمال محبتاں، سنگت، سنگت، کمال محبتاں۔ ݙیو حال، کم شم لڳا پئے کائنا سوتر غلام نبی خان؟ لکھدے ٻیٹھے وے میں نا کمنٹ ہے۔ چلو لکھو، لکھو، جیڑھے دوست سݨدے پئن، ویلکم ہو ڳیا۔ اڄ میری ویڈیو تقریباً شاید نہ اپلوڈ تھی سڳسی، کیونکہ تھوڑا ٹائم لڳ ویسی۔ ایڈیٹنگ والی کرݨا ٻیٹھا جا۔ شکر تے الحمدللہ۔ جیڑھے دوست ݙیہدے ٻیٹھن یار، کمنٹ کرو یار، بھائی جان۔ بھائی جان، کمنٹ کرو، پٹھان مر ویسی۔ صابر خان آہدے پئن، صابر، صابر خان ویلکم ہو ڳیا۔ ادا کیا حال ہے صابر بھائی؟ طبیعت سا ٹھیک ہے؟ تیݙی زندگی دی خیر ہووے۔ ݙے حال، کتھاں گم ادا صابر خان؟ ݙسیں ولا ہے۔ گم گار ہے، رابطہ ہی کائنی ہے۔ صابر خان نظامانی صاحب، صابر نظامانی صاحب ہی وے یا کوئی ٻئے ہی وے؟ اے پھول والی نشانی کنے میکوں تساں اوہے لڳدے وے، صابر نظامانی صاحب۔ کیونکہ پہلے میکوں یاد ہے نا، تساں میری ویڈیو ݙیہدے ہاوے، ویڈیو تے ہندواݨے بھیجیندے ہاوے، پھول، دل، سب شے۔ ذیشان بھائی آ ڳئے نا تے پئن، لائک ڈن۔ بھیا کمال محبتاں تہاݙیاں، تہاݙی زندگی دی خیر ہووے۔ سلام، وعلیکم السلام ذیشان بھائی، کیا حال ہے بھیا؟ ٹھیک ہو؟ طبیعت سا ٹھیک ہے؟ تہاݙی خیر ہووے۔ اڄ یار میں لائیو آئی فون تے کائنی آیا، اڄ میں او ٻئے ݙوجھے ویوو Y55 والے موبائل توں آیا ٻیٹھاں۔ خیر ہووے۔ صابر خان دل بھیجی پئی، میں ہݨ پکا سنڄاݨی ٻیٹھا تیکوں۔ صابر خان نظامانی صاحب، تہاݙی خیر ہووے۔ کتھاں گم ہے صابر؟ سویرے رابطہ کریں یا وت۔ ٻٹ گپ لیسوں۔ چاہ پیسوں ہیں۔ ہݨ اگر کال مریندی تے لائیو رکدی ہے۔ اینجھے ویلے میں ویڈیو ایڈٹ کریندا ٻیٹھا ہم۔ اے ݙسدا پئے۔ میں کہیا چلو لائیو چلا ٻہوں، کیونکہ اڄ ساݙا وارا ہا دوستیں نال گپ شپ ہی لا گھنوں ویلی۔ دوست انتظار اچ ہی ہوسن۔ غلام نبی خان، غلام نبی خان، کیݙے ول ڳئے سوتر؟ کرنٹ گھٹ آندا پیا ہوسی یار لائیو دا۔ یار سگنل کا مسئلہ ہے۔ کہنا تہاݙے سگنل کائنی یا میݙے کائنی؟ ذیشان بھائی ݙسیسو۔ بھیا تہاݙے سگنل کائنی یا میݙے کائنی؟ ذیشان بھائی۔ صابر بھائی تساں ݙسو، آواز صحیح آندی پئی ہے؟ آواز صحیح آندی پئی ہے تے ولا ہک دفعہ دل بھیج چھوڑو۔ ہݨ چار دل بھیڄائے صابر خان۔ اگر آواز صحیح آندی پئی ہے، چار دل بھیج چھوڑو۔ میں سمجھ ویساں تہاݙو آواز صحیح آندی پئی ہے۔ ذیشان بھائی دے سگنل سلو ہن، پتہ میݙے سلو ہن یار۔ کمنٹ کریسو ٻیٹھے یار۔ ویلکم ہو گیا، ویلکم۔ غلام نبی خان، کݙے گم تھی ڳیو؟ غلام نبی خان کݙے ول ڳئی؟ صابر خان گم تھی ڳئی۔ باقی دوست بتائے کݙے ڳئن؟ اچھو بھائی is live now. آ ونڄو یار، آ ونڄو، آ ونڄو۔ یکے دوست کٹھے تھیو تے ول میں تہاکوں ہک نویں ڳالھ ݙساواں، نویں، نویں نکور ڳالھ ݙساواں۔ یکے دوست کٹھے تھیو۔ صابر خان کمال محبتاں۔ جی جی، سئیں محبتاں صابر خان۔ جی جی لکھی پئی ہیں۔ کمنٹ، آواز صحیح آندی پئی ہے؟ لکھی پئے جی جی، اچھا صحیح ہے۔ ذیشان آہدے پئن، آپ کا دوست نہیں آیا ہے ابھی، لوفر منڈا، ہمارا کا مسئلہ ہے۔ لوفر منڈا لائیو پتہ کائنی کیوں کائنی آیا یار۔ میں ݙٹھا ہمی، 7:30 وڄے ݙٹھم، لوفر منڈا لائیو کائنا آیا۔ اوندے بعد 8:30 وڄے میں اندر آنداں، تہاکوں پتہ ہوسی پیا۔ 7:30 کنے 8:30 تک او آندے، 8:30 وڄے لائیو او اینڈ کر ݙیندا رہندے۔ اوندے بعد 8:30 کنے 9:30 تک میں لائیو اندر آنداں۔ ٻئے ڄہاڑے ولا 8 کنے 9 تک دعا زہرا آندی ہے، شہزادی ولاگ، ٹھیک ہے نا؟ آواز صحیح آندی پئی یار؟ آواز صحیح آندی پئی ہے؟ ہاں ساڑی ہاں دا مسئلہ نئیں، افسوس ہے ہاں وچ توں ہاویں۔ ہاں وی او ڳلیا ہوا۔ ویلکم ہو گیا بھائی جان، ذیشان بھائی، صابر خان اور اوندے بعد غلام نبی خان اور سارے دوستیں دا welcome. Live the print گھٹ ہوسی، لائیو the print گھٹ آندا پیا ہوسی، کیویں؟ کیونکہ اڄ آئی فون تے میں ویڈیو کائنی بݨایا پیا، تے لائیو جیلے اینڈ کریساں اوں ویلے لائیو پھٹسی، لائیو the print پھٹ ویسی بالکل۔ کمنٹ کرو ٻیٹھے، کمنٹ۔ Welcome, welcome بھائی جان۔ کمنٹ کرو ٻیٹھے۔ کمنٹ کریسو تے بھائی جان بٹ گپ لڳسی، کمنٹ کریسو تاں۔ ٹرینڈنگ صائف۔ میݙے مٹھے تے پیارے بھائی جان آ ڳئے رمضان علیانی صاحب۔ آہدے پئن، السلام علیکم سائیں، کیا حال ہے؟ سائیں بالکل ٹھیک، وعلیکم السلام سائیں۔ سائیں تساں کیسے ہو؟ تساں کیویں ہیوے؟ تہاݙے حال کیویں ہن؟ سائیں رمضان علیانی صاحب، کیڑھو حال نے میاں؟ ٹھیک ہو، خوش ہو، طبیعت سے ٹھیک ہے حبیبی؟ اچھا، رمضان علیانی صاحب آہدے پئن، ماشاءاللہ، ݙیو حال، اساں فٹ ہوساں؟ اساں فٹ ہیسے۔ اچھا، اچھا، چلو۔ ماشاءاللہ، ہمیشہ فٹ رہو، خوشحال رہو، ݙنڈ مست رہو۔ رمضان علیانی صاحب، تہاݙی زندگی دی خیر ہووے، تساں ساݙے فخر ہو، تے تہاݙی دئیں دئیں ہووے، دئیں دئیں۔ ویسے تھیوݨی چاہیدی ہے تہاݙی دئیں دئیں جلدی۔ اللہ دا بندہ بزرگ تھیا ویندی۔ دئیں دئیں کروا اللہ دا بندہ۔ لائیو کوں لائک کر ݙے یار۔ رمضان علیانی صاحب، لائیو کوں لائک تے کر یار، بھائی جان۔ اچھا، اے رمضان علیانی صاحب، میں تہاݙے کولوں ہک سوال کریساں، جو میݙا چینل تے مونیٹائز ہے، ٹھیک ہے نا؟ کیا میں لائیو اندر رہ ونڄاں یا نہ اندر رہ ونڄاں؟ لائیو نال میکوں کیا فائدہ ہے، ݙسیسو؟ چینل تے مونیٹائز ہے، ٹھیک ہے نا؟ ایں سوال دا جواب ݙیسو۔ ولا لکھی پئن ٹرینڈنگ صاحب بھائی رمضان علیانی صاحب۔ بس دعائیں ہن، دعائیں ہن تہاݙیاں۔ گودا۔ وے مرو، رشتہ ڳول نہیں وے ݙیندے۔ رشتہ، رشتہ ساکوں آپ کوں لبھیا تے اساں نہ پرنے ٻیٹھے ہوں۔ اللہ دا بندہ، رشتہ ساکوں آپ کوں کائنی لبھدا پیا۔ تلاش جاری ہے، تلاش۔ لبھ پوسی تے اساں آپ پرنیج ٻہسوں۔ ڈی جی خان ٻیٹھے وے۔ تہاݙے خاطر اساں ڳولوں۔ صابر خان آہدے پئن نو۔ کیا نو صابر خان؟ آواز صحیح کائنی آندی پئی؟ رمضان خان تساں ݙسیسو۔ صابر، آواز صحیح آندی پئی ہے کائنا؟ ٹرینڈنگ سیف the live آندا ونڄو، اس سے فائدہ ہے، نقصان نہیں، ٹینشن نہ گھن۔ اچھا، اچھا، نقصان کائنی، فائدہ ہے۔ صحیح ہے، صحیح ہے۔ اچھا، اے جیڑھی لائیو تے ویوز آندن، چلو واچ ٹائم تے آندے آندے، ویوز آندن، اوندے نال کوئی فائدہ تھیندے یا کائنا؟ ڈالر اچ اضافہ تھیندے کائنا؟ آواز فٹ ہے۔ اچھا، اچھا، سیف بھائی، رمضان علیانی صاحب، ماشاءاللہ۔ سئیں محبتاں صابر خان دل بھیجی پوے، تہاݙی زندگی دی خیر ہووے۔ صابر خان نظامانی صاحب، تہاݙی فل خیر ہووے گودا۔ لائیو دی مونیٹائزیشن آن کر گھدا کرو۔ جی جی، لائیو دی مونیٹائزیشن آن کر ݙتے۔ ہݨ آن کر ݙتے، اڄ پہلی دفعہ زندگی اچ۔ پہلے میں کائنا کریندا ہم لائیو دی مونیٹائزیشن، ہݨ کریندا۔ پہلے مطلب اوں ویلے کریندا ہم جیلے لائیو اینڈ کر ݙیندا ہم، بعد وچ ولا اوکوں مونیٹائز آن کر ݙیندا ہم۔ ٹھیک ہے نا رمضان علیانی صاحب؟ اے ٹرینڈنگ سیف لکھی ودی، سیف کون ہے یار؟ کیندے ناں تے چینل بݨی ودی رمضان؟ ݙساویں ولا۔ ویلکم ہو ڳیا بھائی جان، نویں ویورز کوں اساں ویلکم آہدے ہیں۔ کمنٹ کریسو یار، کمنٹ۔ اچھا، رمضان بھائی آہدے پئن، ماما لائیو آتا ہے، آن کر لیا کر، ارننگ تھیسی۔ اچھا، اچھا، صحیح ہے بھیا، صحیح ہے، صحیح ہے۔ میں وت لائیو جیلے اینڈ کر گھندا اوں ویلے اوں ویلے کھلیندا رہنا مونیٹائزیشن۔ اڄ میں پہلی دفعہ پہلے آن کر چھوڑے۔ اچھا، چھوٹا بٹیفا سیف ہے۔ بھتیجا لکھدا پیا میں۔ اچھا، اچھا، چھوٹا بھتیجا سیف ہے۔ اچھا، اچھا، چھوٹا بھتریجا ہے تہاݙا۔ چلو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تہاݙی زندگی دی فل خیر ہووے تے سیف دی وی فل خیر ہووے۔ یار رمضان بھائی، میکوں ہک مشورہ ݙیو یار۔ مشورہ اے ݙیو جو میں اگر ڈرامے بݨاواں تاں جیویں سبق آمیز یا فنی ہوندن، او بݨاواں تے اوندے تے ویوز اتنے نہیں آندے، آندے ہن تے آندے گھٹ ہن۔ ویڈیو پوری ݙیہدن، میں منینداں، ویورز۔ اچھا، اوندے بعد کیونکہ او ڈرامہ ہوندے، تھوڑا دلچسپ ہوندے۔ اگر اے گانے وغیرہ جیویں ہݨ میں کل اپلوڈ کیتی پیا ہم، کھل نہ کݙاہیں ساکوں وی اے دوست بخت ہا۔ کھل نہ کݙاہیں ساکوں وی اے دوست بخت ہا۔ اے سنگر اعظم لشاری صاحب دا سانگ اپلوڈ کیتے می۔ تے اوندے بعد اوندے اتے ویوز چنڳے آئے پئن، ڈرامے تے اتنی چنڳے نہیں ہوندے۔ میں اپݨا کنٹینٹ ولاگ یا جیویں ہݨ کتھے سنگر دے نال بندہ ونڄ ٻہندے، اوندی ویڈیو بھر تے اپلوڈ کر ݙتا، شاعر نال ونڄ ٻہندے، اوندی ویڈیو اپلوڈ کر ݙتا۔ اپݨا کنٹینٹ ولاگ رکھاں یا ڈرامے وغیرہ ݙسائے، موٹیویشنل سٹوریز، ݙسیسو۔ کر میں ݙوہیں سڳداں، مطلب اے ٻی وی ٹیم ہے پئی ڈرامے آلی۔ ول ولاگنگ خاطر تے کوئی بندے ضرورت کائنی تھی، سٹینڈ ہووے ہتھ اچ، سیلفی سٹک، تے بندہ خود ہی کریندے ودا ویڈیو بݨا گھندے کلیاں وی۔ ݙسیسو کنٹینٹ اپݨا میں کیا رکھاں؟ رمضان بھائی ݙسیسو۔ یار پنج چھی بندے ٻیٹھے وے یار، لائیو کوں لائک کر ݙیسو، لائیو کوں لائک، لائیو کوں لائک کر ݙیسو، محبتاں تہاݙیاں۔ ہاں، 8، 9 وڄے دے بعد میری ویڈیو اپلوڈ تھیسی ٹک ٹاک تے، وݙی I D تے، ملک عبدالغفار کنوں والی تے۔ تھوڑی جی ایڈیٹنگ رہندی پئی ہے، تھوڑی جی۔ 5-7 منٹ دے بعد لائیو اینڈ کریندے ہیں۔ رمضان بھائی کݙے ول ڳئے وے یار؟ گم گار تھی ڳئے وے رمضان علیانی صاحب، ٹرینڈنگ صاحب بھائی۔ باقی کݙے گم تھی ڳئے ہو بھائی جان؟ پنج چھی بندے ݙیہدے ٻیٹھن یار، کمنٹ تے کرو، کمنٹ تے کرو بھائی جان، بھائی جان کمنٹ تے کرو یار۔ پٹھان مردی ہے یار ادھر۔ سردی ہے ایݙے، پٹھان مردی ہے، کمبل اچ ٻیٹھی ہے تھی پٹھان۔ اے کمبل پاتی ٻیٹھی ہے۔ ویلکم ہو ڳیا، ویلکم۔ یار ساݙی کوئی ڳالھ تے ناراض نہ تھیا کرو، ٹھیک ہے نا؟ میں تمام ویورز کوں آہدا پیاں، کوئی ڳالھ اگر ساݙی غلط لڳے تاں میں دل کنے معذرت کرینداں۔ ایویں گپ شپ لا گھندے ہیں، باقی ناراض بالکل نہیں تھیوݨا، ٹھیک ہے نا؟ کیونکہ تساں میری یوٹیوب فیملی ہیوے، فیملی the حصہ ہیوے، تے تہاݙی زندگی دی فل خیر ہووے، فل، فل خیر ہووے، فل۔ ایویں ٹک ٹاکر کریندن۔ یا ایں۔ ویلکم ہو ڳیا، ویلکم تمام ویورز کوں، تمام ویورز کوں، تمام ویورز کوں ویلکم ہو ڳیا۔ لائیو کوں لائک کر ݙیسو، محبتاں، تہاݙی زندگی دی خیر ہووے بھائی جان۔ آ ونڄو، آ ونڄو سارے دوست، سارے دوست، سارے دوست۔ میں ولا ویڈیو ایڈٹ کرݨا ہے بس، 100 تک پہنچ ونڄے۔ تہاݙی خیر ہووے، خیر۔ کوئی پاڳل ہے آندے شہر تیݙے، کوئی پاڳل ہے آندے شہر تیݙے، ایویں ݙیکھ بازاراں ول ویندے۔ ٻیا اہر دا چٹکا سر تے ہس، جھل ظلم دیاں ماراں ول ویندے۔ جݙاں کاوڑ نال الیندا ہئیں، رو نیر ہزاراں ول ویندے۔ ہک صابر ہے گھر تیݙے دیاں، چم روز دیواراں ول ویندے، چم روز دیواراں ول ویندے۔ Welcome, welcome, welcome. تمام ویورز کوں welcome. Comment کریسو ٻیٹھے، کمنٹ، کمنٹ۔ جیڑھے دوست لائیو تے ٻیٹھن، کمنٹ کر ݙیسو۔ اے کیا ہے یار؟ کمنٹ برو دے کھڑن، میں وت نظر ہی کائنا آندے پئے ہن۔ آواز فٹ ہے، لائیو دی مونیٹائزیشن آن کیتا کر۔ اچھا، چھوٹا بھتیجا ہے، ہاں۔ ہک آئی فون تاں ݙیو۔ آئی فون درے سیف خان، رمضان الجانی صاحب، السلام علیکم۔ کمنٹ نہیں آ رہا کیا؟ یار، او سیف بھائی، رمضان بھائی، رمضان بھائی، کمنٹ آندے پئے نی ݙو، اصل اچ سلیکٹ تھیا کھڑا ٹاپ چیٹ والا کمنٹ۔ ٻیلی جیڑھا ٹاپ تے ہوسی، اونکوں یوٹیوب ݙکھیسی۔ ہݨ میں ݙٹھے۔ سیف بھائی میݙے ٻہوں پیارے بھائی جان آ ڳئے ہن۔ سخی سرور کنے ݙیہدے ٻیٹھن۔ لکھی پئن، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے سیف بھائی؟ ٹھیک ہو بھیا؟ طبیعت سے ٹھیک ہے؟ تہاݙی خیر ہووے۔ آواز تیز کر یار۔ تابعدار بھیا سیف خان، آواز تیز کریندے پئے ہیں۔ یار آپ کی آواز بہت سلو ہے۔ تابعدار بھیا، پتہ کہ نہیں، نیٹ دا مسئلہ ہے، پتہ کیا مسئلہ ہے۔ ٹھیک ہے نا؟ اچھا، رمضان علیانی صاحب آہدے پئن، کوئی نہیں جانی، دو کنٹینٹ سے کام کر لو، فائدہ ایک سے ہوگا۔ اچھا، ولا مطلب نقصان تے نہ تھیسی یار سیف بھائی۔ یار ویڈیو کوئی وائرل تے تھیوے، اصل ڳالھ ہے۔ یوٹیوب ریکمینڈ نہیں کریندا پیا میرے ویڈیو، کیا وجہ ہوسی؟ ریکمینڈ ول کرے تے ول چس آندی ہے۔ جیویں ہݨ کوئی سرچ کریندے او سرچنگ اچ، مطلب اوہے جی میرے جیویں ویڈیو ڳئی کھڑی ہوندی ہے، او ول آ ونڄے نا تلے، ول ہے چس۔ اچھا، رمضان علیانی صاحب آہدے پئن، ایک کنٹینٹ پہ فوکس کر، ڈرامہ تے ولاگ نیو بنا چینل وی فوکس کر، ڈرامہ تے ولاگ نیو بنا چینل وی۔ ڈرامہ تے ولاگ تے فوکس کراں، انہیں ݙوہیں کنٹینٹ تے نواں چینل بݨاواں، ݙسائے ولا سیف بھائی، رمضان علیانی صاحب۔ ٹرینڈنگ سیف آہدے پئن، فیس بک پیج بݨا چنڳا۔ ہاں یار رمضان علیانی صاحب، پیج میں فیس بک پیج بݨی ودا میݙا، اڄ الحمدللہ 5000 فالوور مکمل تھی ڳئے۔ 5000 فالوور مکمل تھی ڳئے۔ پتہ نہیں 10000 فالوورز تے میں پیج مونیٹائز تھیندے نا۔ ݙسیسو ول رمضان بھائی، کمنٹ نہیں آ رہے۔ کمنٹ ہݨ آندے پئن بھیا۔ جیو کمال محبتاں، کمال محبتاں۔ جی جی، ویلکم ہو گیا سیف بھائی، یار رمضان علیانی صاحب۔ ہائی ٹو ہو گیا بھیا، ہائی ٹو ہو گیا۔ اس وال ٹھیک ہو بھیا، طبیعت سے ٹھیک ہے؟ کمنٹ آندے پن یار تہاݙے۔ کمنٹ دا جواب ݙیسو رمضان علیانی صاحب۔ اوندے بعد پچھے لائیو دا اینڈ کریندے ہیں۔ یار کمنٹ کریسو میرے بھائی جان، کمنٹ۔